ساݙے ہک ٻچے، ساݙے ہک برخوردار، بلکہ ساݙے سرمایہ ملک طیب بروہا نے سرائیکی دے وچ ایم اے دے وچ فرسٹ پوزیشن کیتی، انہاں واسطے تاڑی۔ تحصیل بروہا دا اعزاز کہ انہاں نے ایم اے سرائیکی دے وچ فرسٹ